زي زمرنا له جغنا سبر حق نجسات بابلون نبت هتان كريستوس عديو قدس دنجل مريم يوسفن زنبرو سفرا ترخيبهم قص بركتهم بركتهم حلفوا حاجوسن دستان تقدس سدا جنا خيتود اجنا ملأخ እግዚአብሔር يوسف بحلم ترايو كم زد ما بلو هيروس نتهتان كقتلو يدلهم تنس نتهتان الدين حيس كان بقبص هدن كسعز نجرك خا أباتنا أقدمو ودغت ولديا نسخان هزبو كاب حداتهم كدحنهم يمو سمو إيسوس كتسمي أخا زبول تعم بسرات حيزو زمتو ملأخ لومي ناي هدم ملأخ تحيزو مزو يوسف تمالي نتبسرات آمين يلو خمس تقبلو لمون نزحم أزينا آمين يلو تقبلو تمالي نناي نقصات بابلون كبرن هيابن كمس تقبلو لومو خاء نحسرة مسدادن نوس هيرود تقبلو بزي مسكال كرسنا يلن سلازي نخلو آمين يلنا مقبل كابزي جغنا سدت قبس يوسف نمهار اتوانا كم يوسف هسان كرسوس كمون عديو قدس دنجل مريم اب سدت مسانا مهلاو مرقاتي التمنتايس تتسديدوم مسانان تخوينوم كم مرقا ولدنا زرقتنا يولملم سزربنا يوقلم يخون امنت يوسف كاد أزيو كدنا زقبايو إذا هتان ود እግዚአብሔርን ከሎ ካብ ዝሓሰኻ ዝኾነ ሰብ ከመይ ርእሱ ብኻልእ መንገዲ ኣይድሓነን ንሱ ህይወትና ኾነኸ ነበልባል እሳት ዝኾነ ሰይፊ ዝዓጥቑ ኪሩቤል ከመይ ሓለዎን ዘይምባሉ ብፁዕ እዩ እኳ ደኣ ሽዑ ንሽዑ ተንሲኡ ነቲ ህፃንን ነዲኡን ሒዙ ብለይትዩ ናብ ግብፂ ዝኸደ ሕፅቢ ማርያም ክኸውን ሰመርፀውን ነዚ ኸይኮነ ኣይተርፍን እቲ ምንታይስ ኣብ ሓጎስካን ደስታኻን ኩሉ የጣቕዕልካ ኩሉ ድማ የሰንየካ ኣብ ሽግርካ ምሳኻ ሽገር ግና እቲ ናይ ብሓቂ ሰብካ ጥራዩ ዮሴፍ ድማ ጻድቕ ስለ ዝነበረ ካብ ቅድሙ ኣብ ልቡ ኽፋኣት ኣይነበሮን ሕጂ ድማ ነቲ ህፃንን ነዲኡን ሒዙ ናብታ ተማሊ ንእስራኤል ናብ ባርነት ዘእተወት ደቃ ቀቲላ ንራሄል ደም ዘንብዕቲ ሃገር ግብፂ ተሰደ ልዕሊ እቲ ስደት ከፋኣት ታስደደላ ሃገር ተዛይደ እኳ እግዚአብሔር ኪድ ክሳዕ ዝበሎ ነቲ ቃል ተኸቲሉ መረሸ ትእዛዝ እቲ መልኣኽ ንምፍጻም ብለይቲ ገስገሰ ግብፂ ግና ዘይከም ትማሊ ሎሚ ንወልደ እግዚአብሔር ዕቑባ ኸነቶ ከመይ ምድሪ ኹላ ኣብ ትሕቲ ግዝኣቱ ስለ ዝኾነት ይእዝዛ ትእዘዞ ድማ መጽሓፍ ነዚ ሓቂ ከም ዝናበለ ይራጉዶ ምድሪ ኸኣ ነታ ሰበይቲ ረዳእታ እታ ምድሪ ኣፋ ኸፊታ ነቲ እትገበል ካብ ኣፉ ዘውፅኦ ሒዙ ሓፀቶ እቲ ብነቢ እግዚአብሔር ንወደይ ካብ ግብፂ ፀዋዕከ ዝበሎ ምእንቲ ክፍጸም ድማ ሄሮድስ ክሳዕ ዝመውት ኣብኣ ጸንሐ